علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد جاوید تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سدا بہار۔ تے اڄ گرمی وی کافی شدید ہے تے میکوں بخار وی رہ ڳئے کجھ ݙیہاڑاں۔ اڄ طبیعت کوئی ٹھیک تھئی ہے تے میں کہ ساݙے جیڑھے ݙیکھݨ والن انہاں واسطے کوئی نہ کوئی ویڈیو گھن ڄلوں انٹرٹینمنٹ واسطے، کیونکہ جیڑھے ساݙے پردیسی بھرا ساݙیاں ویڈیو ݙیہدن، انہاں کوں انتظار رہ ویندے کہ ساݙے دیہات دا ماحول تے ساݙے دیہاتی بندیاں دا کݙاں کوئی ویڈیو آندی ہے جیڑھا ساکوں اپݨے علاقے دا ماحول ݙکھاوے۔ تے ویڈیو دے شروع دے وچ میں ہک ڳالھ آکھݨا چاہساں، کیونکہ اے اساں ویڈیو تاں بݨیندے ہیں، تہاݙے تک پہنچاوݨ والے جیڑھے ہن، اے سب کنوں زیادہ محنت ہے ساݙے پیارے بھرا محمد محبوب بھائی دی، کیونکہ ساری ذمہ داری ہے انہاں دی۔ ویڈیو ایڈیٹنگ وی اوہے کرن تے ویڈیو اپلوڈ وی اوہے کرن، ساری محنت ہونی انہاں دی۔ اگر او نہ ہوون تاں تہاݙے تک اے ساری ویڈیو کائنا پہنچ سڳسی۔ تے دلی دعا کریسو انہاں واسطے۔ تے ویڈیو دے شروع وچ ݙو چار شعر۔ پہلا شعر جو دال دلبرا دل لے ڳیوں، نہ کول رکھدئیں نہ موڑ ݙیندئیں۔ دال دلبرا دل لے ڳیوں، نہ کول رکھدئیں نہ موڑ ݙیندئیں۔ مثل عشق والی پڑھی روز ٻیٹھاں، نہ قید ݙیندئیں نہ چھوڑ ݙیندئیں۔ تیݙے در تے تڑپھے لاش میݙی، نہ کفن ݙیندئیں نہ گور ݙیندئیں۔ علی حیدر چھری چلے تیݙے عشق والی، نہ چک لیندئیں نہ زور ݙیندئیں۔ تے اڳلا شعر ساݙے پردیسی بھرا جیڑھے پردیس اچ کھڑن انہاں واسطے ہے، جو گھر آلیں کوں کیا آہدن۔ او آہدن، توں تاں خوش پیا وسدائیں اپݨاں وچ، ہن اوکھے نبھدے ݙنگ ساݙے۔ ہنجھ لڑھ پوندی ہے یاد آندن ساکوں بچپن والے سنگ ساݙے۔ ݙینہہ رات کمائیاں کر کر تے تھک ویندے ہن انگ انگ ساݙے۔ سودے سمران آ ݙیکھ تاں سہی، نئیں اڳلے رہ ڳئے رنگ ساݙے۔ تے ول گھر آلے کیا آہدن؟ گھر آلے آہدن، الف آ ماہیا ہݨ ڳل چا لا، وݙی دیر لئی ہئی آوݨ لیوں۔ میݙیاں اکھیں سک ہن تیݙے ݙیکھݨ کیتے، زباں سکدی اے یار الاوݨ لئی۔ میݙا سینہ سکے تیݙے سینے کیتے، ٻاہیں سکدین ڳل نال لاوݨ لئی۔ علی حیدر ماہی لنگھ نئیں آیا، لتھی رہی اے سیج وچھاوݨ لئی۔ تے ٻیا شعر جو میکوں ماݨ ہن تیں تے ٻہوں سارے، تیں لوک کھلائے ساݙا کیا بچ ڳئے۔ ساہ ساہ دے وچ ہاویں توں وسدا، تیں رخ بدلائے ساݙا کیا بچ ڳئے۔ توں لڳ کے غیر دے آکھیے تے میکوں خون روائے ساݙا کیا بچ ڳئے۔ میݙے سامݨے نادر غیر جݙاں تیکوں ہاں نال لائے ساݙا کیا بچ ڳئے۔ تے گھر آلے پردیسی کوں آہدن جو توں نکھڑیں تاں احساس تھئے کیویں لوک وچھوڑے ساہندن۔ سکھ لحظے پہر دے سنگتی ہن، ݙکھ ہر ویلے آ ٻاہندن۔ تے میکوں سدھ نہ ہئی دریاواں دی، ہنجھوں تار سمندر واہندن۔ فاروق لکی مایوس نہ تھی، ݙینہہ چڑھدے لہندے رہندن۔ تے ساݙے سرائیکی دے ٻہوں وݙے نامور شاعر شاکر شجاع آبادی صاحب، انہاں دا ݙوہڑا تہاݙا سݨیا ہویا ہوسی۔ تے میݙا دل آہدے جو میں اس تہاکوں سݨاواں اپݨی زبانی، جو کل خواب ݙٹھم جو مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳئے۔ چن آروں ویاروں ٹر تاں پئے، پر قدم گھلیندا رہ ڳئے۔ ڳئے غیر جنازہ چا شاکر او پیر دھویندا رہ ڳئے۔ تے اڄ دی ویڈیو دا آخری شعر جو ساݙے پیریں گھنگھرو شوق دے ہن، اساں نئیں تھکدے، ساکوں جتھ نچوا۔ اساں نچݨا ہے تیݙی انگلی تے، ضد نال بھانویں بے ضد نچوا۔ توں مسجد ڄل یا مندر وچ، بھانویں اتھ نچوا، بھانویں اتھ نچوا۔ تیݙے ہتھ جو ارشد آ ڳئے ہیں، تیݙی مرضی ہے ساکوں جتھ نچوا۔ تے امید کرینداں تہاکوں اڄ دی ویڈیو ساݙی پسند آسی۔ یار اگر ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرو۔ یار جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙا چینل کجھ مشہور تھیسی، ساکوں وی فائدہ پہنچسی۔ اساں تہاݙے واسطے روزانہ دی ہک ویڈیو گھن تے آندے ہیں انشاءاللہ۔ ولا اساں ݙینہہ دے وچ تہاݙے واسطے ݙو ویڈیو گھن تے آسوں۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، کیونکہ ویڈیو بݨاوݨ تے وی محنت تھیندی ہے، ایویں تاں ویڈیو نہیں بݨدیاں نا۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ولا ملسوں نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔